سلام زخبركم تخاتاتلتي كم يسألهم أبز حلفنا يتراخم مدبنا بأوجمان يونس حفظ حير شيات أبز علمت المسحة مبل 10 شوعة معرف تخاتاتلنا راح جاء مبل 10 شوعة معرف نعم ودة أتاخن كتاتلنا سنة مكتال معرف 10 شوعة كومو دما خونا حافينة تغلال زغبل زنبرا السبعة بتسموا زمولو بيت منقسي تسبع إذا عاب سبعي مستؤمن بتصاي حلو مزقو بترحيزو وقتات كموتسون كخودون يعزب نبرا اتدخم إرغان دما أبت جردين سقيلكم بل انت زيكون زخونا خسرح عاوم يخلو عين برن أو غون دما تسبع دحر عالما وهابتن قزاءتم بتتانو دارغة 9 عامتي تسبيو دحرقن كبرخا وطينا مراق حار قروب سنكال كالزي بزمستل سبنا بدماسكو آتي بقودناتات أبلغ سبب كن بيت منقس حبيد دو كل ترأي موزحة قزي آريا سنة سرعاتن سنة مقبارن زخونا إيراسمس أو أفدق دو إلو يتدوال نحطو إنا دقا مخلو نابقويتاي كزاربية بلا مالكان عيتم قانو تريسة أمان زفتر عين برن ساندو بغا من تقدن تاريمون بناو أغار تقورجن تاريمون آب بزعبة تسقوس نبارو قالوا لي دمال لحلوحن سواتتان شارك تصور قامت تسقيل نبارا اتسواي تصور نوي حقونو بصحيك يحطونا خلوا أعين دما آويتش زندا زلوا يمسلا نبارا يراسوز نتمت حاز معصو أسمعو حازي انتاي دي خاخو أبوي تدل زلخا تسان أمونكو خود فقيد دما قال تعالوا نبتلو تام إراسمس قوسوس شبته فجخا سواي مسقوي تخاصة معي هابني نعو مالتي ورحانتو قداتوي متسوات عيدلني كالي سمعيو دحريو انت أبي سيو بتهوك خيلي إراسمس رجعنا زيكون قاسلو مع صقوبي تروسنا وشع أغنعي بدحري تطوين دحريت كيتا متبساحيو بالحسن كالكليلو بغطو فنابت جردين قوس خدا أبس جردين حافي دكاسينو إراسمس دما أبكن مغويتو دحر بلا سعال كسعل كل دما حافي تنكت كذا ماليسو سعال تارك سبعي عينتو خفتا نزم بزبع يقرأي بالقويتا دوالقن آلو حجنا قعز نبرا حافي تنسوي كوفيلو أطبع متلابتي سجيدو الزار بزنبرا قوانا عنك سغسي نسخاري خايتا أبو عالم زعايا بيشات سوهله حافيت كيش متشورو سنة نغلاق قناب حالف عمتات قوم متباهلي دحرج زودي آب أرقس رسيلن كاواي انتاي يدللو اتنشو بصحي آب كل محاويد نوسو فريتو الدويلو آدو آبلعيت السرشرشر أفلبو آغمتا بتلسلس برهان عينتو عميتو ساول تبهاي ليحجي كاب جلن سالم كابتا زولو تخلاتار كيس دما يملس اللو يهون برملكعي كي غاقيكا أنا شفتانا يبرخا ويلمان قدناتات آيكونكون أنا زيغا تاسيس كوينة خمدما زيغا روماي هزبي فريساوانا يهود نجد بناميوم ولا كسر حد دونكوان انتو خوانا أبسعت عبي قماما إلي تمهيري قليم باول سيولني كزارو كل شان كل البلم محافظ كذاب زاهم وزي عملو بملو زين أخوينو نبسعو قف بلنا يغريتا حاتتو باولوس رؤسو إننا نغلق قندويلو سنة نسخات أي توبة غير ممرحن حاجة نكركبنا باخا مسيلوهو ويتاي تاريخي كنغركاه كتفقد الليدي خاه إراسمس داحت قاشا دويلو رؤسو بعمتنا نغا حافظين كم زي سبها لي آمسيلو كاتسالة نزا عبدك أسوزا أتثبتن قاقات نعدهر معزاب رؤسونا نغا عاب غري كوفبل أنا دما ملو بملو اكسمع كايد ماولو أولو سانا نقول ندفي أبتقات سويل بز نغير عاب سواي قومي كلمة 4 عامت اسوها للفلتنا يبزو عامت هذا مزنعات اللبس لزعورني أو يورسالم استفخان سوها لقد سواي بدار من 5 قتلة وقعوا مسكر نيري بناي أيهود بايتو قبائن ومتفرد وسلز نبرنا أملاخي بصرفي أواري دمو حافظ عبدونسو بقرهنات أقواريتو بغمز إذن نتفت مسكمي يستأساسر أيرداني دماغله باولوس نتا آرق سواي كورو أو خمزة يعيدو على كالتي فيخ قطعي استفانس عامن حديث بها سبينيرو استفانس بدار بأمري مغطقاتو عامت هبزي ملك زي أنصار منقس عامت بنفسامو بروماويان تسغيلو بدل استفانس كايوس تتمسح بالمصراريو ممسا بايداويان نبيات تنقرو نبايا بيت مقدسو نزعو ودى عملاق نمقطال مسروما وديت كم زعاتو تنتسره إذن السلطان زلو مقصات بموتو قطع خمزغل كم تقدم سقاسكو وتفتسمه كابلا حالفو مصف انترنت ناين اسند ملو قناعات مسكال علو تحالفتي دبابتات كاريو اللي كان بيت مقدس رسو كف سعاوي يوسف نمدلاين مقطعتي بسلسلتنا بيورساليم مملاس كابزنا بدماسكو مقعستو الأخوة تبقشو إذا خمت زولكو قدمي 4 عامتين يرو
ኢራስመስ ናብ ሓቢት ቆሊሕ ኢሉ ሰንበለ ምክንያቱ ኣብ ዓይንቲ ተዓብ ሰብኣይ ነዊሕ ዓመታት በቲኡ ምን ሓላፍ መዝገብ ዘይረኣዩ ትርኢ ስለ ዝነበረ ጳውሎስ ዳግማይ ክሳዕ ዝዛረብ ኣብቲ ኣታኽልቲ ፍንጭሕ ዝበለ ማይ ፈልፋሊ ጥራዩ ዝስማዕ ነይሩ ሕጂ ኣብ ልበይ ቀትለት ሒዘ ናብ ደማስቆ ክቐርብ ከለኹ ንብታዊ ብልጭታ ብርሃን ኣብ ሰማይ ተሰምዐ ከምዘይ ተማሃርኩ ይዝከረኒ ግን ኣብ መሬት ረኽቢያ ዋላ እኳ ክሪኦ እንተዘይከኣልኩ ክሰምዕ ኪለ ሰሚዐ ድማ ኣብ እዝነይ ዝነበረ ድምፂ ሳኦል ሳኦል ስለምንታይ ትሰጎኒ ዝብል እዩ ኣነ ድማ መን ኢኻ ኢለ መለስኩሉ እቲ ድምፂ ድማ ኣነ እቲ ትሰዶ ዘለኻ ዮሴ ግና ከተንስኡ ናብታ ከተማ ኣቲኻ እንታይ ትገብር ከም ዘለኻ ይንገርካ ኢሉ መለሰ ተንስኤ ድማ ብብዙሓት ሰዓብቲ ተዓጂበ ናብ ደማስቆ እከድኩ ኣብ ቤት ሓደ ሰዓብና ፅንሓውን ሰለስተ መዓልቲ ክበልዕን ክሰትን ኣይከኣልኩን ሽዑ ካልእ ሃነንያ ዝተባሃለ ኣብ ራእይ ከም ዝነበረ ዝነገረና ባይ መፅኡ ረኸበኒ ሽዑ ኣደው ኣብ ልዕሊ ዓይንታይ ኣንቢሩ መሊሰ ክርኢ ክኢለ ሽዑ በሊዐ ሰተኹ ናተይ ሩሕ ድማ ናብ ንቡር ተመለሰ ሓፊት ኣብ መንበሩ ንቕድሚት ተፀጊዑ ብድሕሪኡ እንታይ ተፈፂሙ በለ ናብ መንኩብ ምምፅአይ ምስ ሰደቲ ሰዓብቲ የሱስ ፍርሒ ናብ ልቢ ኩሎም ተኸተልቲ ኣትየ ግን ስብከት ቃላተይ ድማ ኣደናግሮም ሕጂ እቲ ዝተሰቕለ ብሓቂ ወዲ ጎይታ ምዃኑ ተዛሪበ ኩሎም ዝሰምዑ ድማ ብወገነይ ኣብ ኢየሩሳሌም ዕንወት ኣይገበርኩን ድየ ዝብል ጥርጣረ ኣለዎም ብዛዕባ ለውጢ ልበይ ከእምኖም ኣይከኣልኩን ብዙሓት ድማ ንሞተይ ውዲት ስለ ዝሓዙ ድማ ብመናድቕ ኣምሊጠ ናብ ኢየሩሳሌም ተመለስኩ ኣብ ኢየሩሳሌም ፍጻመታት ደማስቆ ተደጋጊሙ ነይሩ ካብ ሰዓብቲ የሱስ ዋላ እኳ ሓደ ኣብ ደማስቆ ቃል ናተይ ዝተቐበለ ሰብ ኣይነበረን ምስናዚ ግን ኣነ ብስም የሱስ ገብሮ ወላ ሓንቲ ፋይዳ ኣይነበረን ኣብ ኩሉ ተዛረብ ኩሉ ኣነ እቶም ዝሰምዑ ሓደ መዓልቲ ናብቲ ቤተ መቕደስ ኣብ ቀረባን ኣብ መስዋዕቲ ዝኸውን መሸጣ ርግቢትን ገንሽላት እናተዓዘብኩ ነቲ ድምፂ መሲና ባይ መፀ እዚ እንታይ ኢሉ ኢራስመስ ነብሱ ከይዓገታ ተዛረበ ሓቢነት ናይ ቀደም ዓርኩ ፍሽኽ ኢሉ ንጳውሎስ ንቕፅል ርእሱ ኣቐኒዮም እቲ ድምፂ ቃል ንኣሳት 40 ዓመት ሒዝካ ፀኒሕኻ ብርሃን ግን ውሕድ ኢኻ ኣርኢኻ ወላ ቃል ኣምላኽ ንህዝቢ ክሸጥ ኣለዎ እንተኾይኑ ኣይሰምዕዎን እዮም ኩሎም ምእንቲ ክርዱስ ብምሳሌ ዶ ኣይነገርኩኻን ውሑዳት ፅንፅያታት ክትሕዝ ኢኻ ናብ ደማስቆ ተመለስ እሙነት ኣብ ዓለም ከም ሸያጢ ዝና ኣድለዮ ቃለይ ናብ ዓለም እቲ ዝርግሓሉ መንገዲ ከርእየካየ ሓፊት ቀልጢፉ ቆሊሕ በለ እሞ እቲ ሓላዊ መዝገብ ኦላ ነቲ ክሕዞ ዝሓሰበ ተሰምዖ እዚ ዲስ ነዊሕ ዝፅበዮ ዝነበረ እቲ ዓብ ሸያጢ ንቕድሚ ተፀጊዑ ኢሉ ኣብ መንኩ ጳውሎስ ኣንበረ ብዛዕባ እዚ ኢየሱስ ንገረኒ ጳውሎስ ድምፁ ብሕጂ ሓይልን ድምፅን ህያው ኮይኑ ብዛዕባ ህይወት ኢየሱስ ኣዘንተወ ክልቲኦም ክሰምዑ ከለዉ ንሱ እቲ ብዛዕባ ኣይሁድ ነዊሕ እዋን ዝፅበይዎ መሲሕ መፂኡ ኣብ ውሽጢ ሓደ ህፃን መንግስቲ ሓጎስን ሰላማት ዝፈጥረሎም ኣዕለሎም ብዛዕባ ዮሃንስ መጥምቅን ምምፃእ ናይ ኢየሱስ ታሪክ ብዛዕባ ዝገበሮ ተኣምራት ንህዝቢ ዝሃቦ ኣስተምህሮታት ምዉታት ምትንስኡ ናቱ ብዛዕባ እቶም ገንዘብ ዝቕይሩ ከምኡን ብዛዕባ ስቕለት ምቕባርን ኣዘንተወ ጳውሎስ ንዛንቱ ዝያዳ ፅልዋ ንምሃብ ዝዓለመ መሲሉ ናብቲ ኣብ ጎኑ ዝነበረ ሰኣን ቢዱ ብምእታው ኣብ ሕቑፋ ሓፊዝ ዘቐመጡ ቀይሕ ክዳን ኣውፅአ ጎይታይ እዚ ኢየሱስ ዝገርፎ ኩሉ ዓለማዊ ንብረት ኣብ ሕቑፍኻ ሒዝካ ኣለኻ እቲ ዝነበሮ ኩሉ ሳዕ ህይወቱን ዓለም ተኻፈለ ኣብ እግሪ መስቀል ድማ ወታደራት ሮማነ ዝልብሲ ዕጫው ሊቐምሉ ንሱ መወዳእታ ግዜ ኣብ ኢየሩሳሌም ኣብ ዝነበረሉ እዋን ብብዙሕ ትጉህነትን ምፍታሽ ናብ ኢደይ ኣትዩሎ ሓቢት ገጹ ፈሹ ኢሉ ኣለው ናብቲ ተናወፀ ናብቲ ብደም ዝተለኸየ ልብሲ ገልበጦ ኢራስመስ ብመልክዕ እቲ ጎይቱ እናሰንበተ ናብቲ ዓብ ሰብኣይ ቀረበ ሓቢት ነቲ ክዳን ክቕይሮ ክሳብታ ንእሽቶ ኮኸብ ኣብቲ ጨርቂ ዝተሰፍየት ምልክት ቶላት ትረክብ ንሳ ድማ መብራህቲ ነቲ ፓቶ ዝሽየጥ ልብሲ ሰሪሓቶ ኣብ ጎኒ እቲ ኮኸብ ኣብ ውጭ ሓደ ርብዒ መስመር ምልክት ፓቶ ዝተሰፍየ ዓንኬል ነበረ ጳውሎስን ኢራስመስን ክዕዘቡ ከለዉ እቲ ዓብ ሰብኣይ ነቲ ኸባር ልዕሊ ኣብ መዕጉሩ ተቐስኪሩ ደረሶ ሓቢት ርእሱ ነቕነቐ ካልኦት ኣሽሓት ክዳውንቲ ብቶላት ተሰሪሖም ጳውሎስ ኣብ ዓመታት ተሸይጦም እዮም እሱ ነቲ ልብሲ ጨቢጡ ብድምፅ ዝበለ ሕሹኽታ እናተዛረበ ሓፊት ብዛዕባ ልደት ኢየሱስ ክርስቶስ እንታይ ከም ዝፈልጥ ንገረኒ በለ ጳውሎስ ተወላ ናይ ዓለምና ውሑድ ገዲፍዋ ብውሑድ ኣትዩ ኣብ በዓቲ ኣብ ቤተልሔም ኣብ እዋን ቆፀራ ህዝቢ ጢበርዮስ ተወሊዱ ፍሽኽታ ሓፊት ነቶም ክልተ ሰባት ዳርጋ ቆልዓዊ መሲልዎም ንባዓቱን ካብቲ ተጨማለቐ መዕጎርቱ ይውሕዝ ስለዝነበረ ንግርምቢጥ ይጥምቱ ነበሩ ብኢዱ ብራሽ ኣውፂኡ ካብቲ ሰብ ዝደመቐ ኮኸብ ኣይነበረን ድዩ ኢሉ ሓተቶም ልዕሊ ትውልዲ እዚ ህፃን ዝደመቐ ኣይናይ ርኢኻ ኣብ ጳውሎስ ተኸፍተ ግና ክዛረብ ኣይከኣለን ኣድላይ እውን ኣይነበረን ሓፊት ቅልጹም ኣልዒሉ ንፓቶስ ሓቒፉ ኣብዚ ግዜ ንክልቲኦም ተሓዋወሶም ኣብ መወዳእታ እቲ ዓብ ሰብኣይ ተንስኡ ናብ ኢራስመስ ገጹ ምልክት ገበረ እሙን ዓርከይ ናብ ግንቢ ኬትካ ምስ ኣፍ ልቢ ተመለስ ኣብ መወዳእታ ሸያጢና ረኺብናዮ ኣለና
ሙሉእ ትረኻ እዚ መጽሓፍ ኣብዚ ተፈጸመ።